بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم دوستو، امید ہے تساں خیریت نال ہوسو۔ ایں ٹائم میں موجود ہاں داجل ہڑند روڈ دے اتے، اور ایں سائیڈ دے اتے، پوا دے اتے، مطلب مشرق دی طرف داجل واقع ہے، اور اگر مغرب دی طرف تساں سفر کریسو تے تاریخی قلعہ ہڑند واقع ہے، اور اے جڑا روڈ ہے اینکوں داجل ہڑند روڈ بھی آہدن، اور ہیں روڈ دے اتے لمی سائیڈ دے اتے اے بورڈ لڳا کھڑے، سرکار حضرت امیر حمزہ سلطان علیہ السلام ابن حضرت علی امیر المومنین علیہ السلام وارث امام زمانہ۔ اساں اڄ تہاکوں ڄلدے ہیں، ݙکھیندے ہیں حضرت امیر حمزہ سلطان، جنہیں کوں ابن علی وی آہدن، حضرت علی دا بیٹا وی آہدن، انہیں دی تہاکوں مزار ݙکھیندے ہیں۔ امید ہے تہاکوں اے ویڈیو پسند ہوسی۔ اساں ایں ٹائم حضرت امیر حمزہ سلطان دو جیڑھا رستہ ویندے، اساں ہوں راستے دے اتے سفر کریندے پیوں، اور جیڑھا اے راستہ ہے، اے بستی چٹول دو ویندا پئے، اور ہیں راستے دے اتے اڳوں کلومیٹر دے فاصلے دے اتے اڳوں ہک لنک روڈ ویسی، جیڑھا کہ حضرت امیر حمزہ سلطان دی دربار دو ساکوں گھن ویسی۔ ہڑند داجل روڈ کنے جیڑھا مین روڈ ہا، اوں کنے لمی سائیڈ دے اتے ہک مین روڈ نکلدے، اور تقریباً 1 کلومیٹر دے فاصلے دے اتے آ تے ہک چھوٹا اے لنک روڈ ہے، جیڑھا کہ حضرت امیر حمزہ سلطان دی مزار دو ویندے۔ اتھاں ہک بورڈ وی لڳا کھڑے، بالکل سیم اوہو جیہا بورڈ ہے جیڑھا اساں تہاکوں داجل ہڑند روڈ دے اتے ݙکھایا۔ اے تساں ݙیکھ گھنو، اے جیڑھا بورڈ ہے، اے ہوں لنک روڈ دے اتے لڳا کھڑے، اور لنک روڈ ایں سائیڈ دے اتے ویسی، جیڑھا کہ زیر تعمیر ہے، اور ایندے اتے روڑا پتھر وی پئے۔ اور ہݨ اساں ہیں روڈ دے اتے سفر کریسوں اور تہاکوں حضرت امیر حمزہ سلطان دی دربار دے اتے گھن ڄلسوں۔ حضرت امیر حمزہ سلطان دی مزار تک ونڄݨ دا راستہ کافی کٹھن اور مشکل ہے۔ مشکل ہیں واسطے ہے کہ اے راستہ زیر تعمیر ہے اور پتھر، روڑا وغیرہ ہووݨ دی وجہ کنے موٹر سائیکل دے اتے بڑی مشکل پیش آندی ہے، اور اڳوں وی جیڑھا راستہ ویندا پئے او وی کافی ٹوٹ پھوٹ دا شکار ہے، اور موٹر سائیکل دے اتے بڑی دقت تھیندی ہے، لیکن سفر بڑا زبردست ہے کیونکہ اے علاقہ بڑا ہی خوبصورت ہے۔ جی، کافی مشکل سفر طے کرݨ دے بعد بالآخر اساں مزار شریف دے اتے پہنچ ڳئے ہیں۔ اے جیڑھا علاقہ ہے، لال گڑھ دا علاقہ ہے، اور اے مزار تھانہ لال گڑھ دی حدود دے وچ آندی ہے۔ اور اے مزار دا سامݨے جیڑھا تساں ݙیہدے پیو، مزار دا مین دروازہ ہے۔ اور ہݨ اساں مزار دے اندر داخل تھیندے ہیں اور اندر دا تہاکوں ماحول وی ݙکھیندے ہیں۔ حضرت امیر حمزہ سلطان ابن علی دے بارے آکھیا ویندے کہ اے ایران کنے تشریف لائے ہن اور اتھاں آ کے ضلع راجن پور دے علاقے لال گڑھ دے وچ آباد تھئے ہن اور دین دی تبلیغ انہیں شروع کیتی اور لوگیں کوں دین اسلام دے بارے تعلیمات ݙیوݨ شروع کیتی ہئی۔ انہیں دی دربار لال گڑھ دے علاقے دے وچ واقع ہے اور اتھاں کافی سارے لوگ انہیں دی زیارت کرݨ واسطے آندن اور اتھاں فاتحہ خوانی وی کریندن۔ امید ہے دوستو تہاکوں اے ویڈیو پسند آئی ہوسی۔ اگر اے ویڈیو اچھی لڳے تو اینکوں شیئر ضرور کریسو تاکہ ساݙی حوصلہ افزائی تھیوے۔